هاڻي پاڻ پڙهنداسين multiplication of polynomials. Multiplication of polynomials by vertical method. ته ورٽيڪل ميٿڊ سان پاڻ ڪنهن به پولينوميل جي پولينوميلز کي ملٽيپلائي ڪيئن ڪرائي سگهون ٿا. ٺيڪ آهي، ته سڀ کان پهرين توهان کي خبر هجڻ کپي ته ڪنهن به الجبريڪ ٽرمز کي ملٽيپلائي ڪيئن ڪرايو ويندو آهي. ٺيڪ، ته فار ايگزامپل توهان وٽ آهي هڪڙو اي ۽ هن کي توهان ملٽيپلائي ڪرايو آهي اي کان، اينڊ ٻيو آهي توهان وٽ اي کي ملٽيپلائي ڪرايو آهي بي کان، ۽ ٽيون آهي توهان وٽ اي اسڪوائر کي ملٽيپلائي ڪرايو آهي توهان بي ڪيوب کان. ته سڀ کان پهرين توهان کي خبر هجڻ کپي ته ملٽيپليڪيشن ڪنهن به الجبرڪ ٽرم جي ملٽيپليڪيشن ڪيئن ٿيندي آهي. ملٽيپليڪيشن ڪيئن ٿيندي آهي جڏهن به توهان وٽ بيسز سيم هجن. ٺيڪ آهي، ته هن ۾ ڏسو توهان وٽ هن جي هي آهي اي آهي بيس ۽ هن جو پاور ڇا آهي؟ 1 آهي، ۽ هن جي به توهان وٽ اي بيس آهي ۽ پاور آهي 1. ته سڀ کان پهرين توهان ڇا ڪيو، جيڪي به ويريبلس آهن هن جي بيسز سيم آهن ته هن ويريبلس کي توهان کي 1 ٽائمس لکڻو آهي. ويريبل کي 1 ٽائمس لکڻو آهي، انهن جيڪا پاورس آهن انهن کي توهان کي پلس ڪرائڻو آهي. هن جو ويريبل سو اي هو، اي کي هڪ دفعا لکيوسين ۽ ٻنهي جي پاورن کي پلس ڪرائينداسين ته هي ٿيندو پاڻ وٽ اي اسڪوائر ٿي ويندو. وري نيڪسٽ آهي توهان وٽ اي ملٽيپلائي بائي بي. ته ياد ڪجو جڏهن به توهان وٽ بيسز سيم هوندي تڏهن پاڻ ۾ پاور ايڊ ٿيندا. ٺيڪ آهي، بيسز سيم هوندي تڏهن پاڻ ۾ پاور ايڊ ٿيندا، نه ته توهان وٽ پاور ايڊ ڪونه ٿيندا. هتي توهان وٽ پيو آهي نه اي ملٽيپلائي بائي بي، ته هي ٿيندو توهان وٽ صرف اي بي ٿيندو. وري توهان وٽ آهي A square multiply by B cube, ته A square multiply B cube هن جي توهان وٽ جيڪي بيسز آهن ڊفرنٽ آهن، ته توهان کي اهي ملٽيپليڪيشن ان جي هيتري ٿيندي. جيڪڏهن توهان وٽ هتي هجي B cube multiplied by B square, ته هتي توهان ڇا ڪيو آهي؟ بي کي هڪ دفعا لکيو آهي، هنن جي پاورس کي ايڊ ڪرايو، ته هي ٿي وڃي ها توهان وٽ بي پاور 5 ٿي وڃي ها. هاڻ توهان هاڻ پاڻ پڙهندا multiplication of polynomials by vertical method. ته ورٽيڪل ميٿڊ سان ڪنهن به پولينوميلز کي ملٽيپلائي ڪيئن ڪرايو ويندو آهي. ته هتي توهان وٽ هڪڙو پولينوميل آهي، هڪڙو آهي x square minus 2x minus 5 ۽ ٻيو آهي توهان وٽ ايڪس پلس 3. ته هن کي توهان کي ملٽيپلائي ڪيئن ڪرڻو آهي؟ سڀ کان پهرين توهان وٽ هن ليفٽ سائيڊ وارو جيڪو ٽرم آهي هن کي توهان کي ڇا ڪرڻو آهي؟ هن سڄي هي جيڪو سڄو توهان وٽ پولينوميل هن سڄي کان ملٽيپلائي ڪرائي وڃڻو آهي. ٺيڪ آهي، ته هتي توهان وٽ ڇا آهي؟ ايڪس آهي. ايڪس کي توهان کي ڇا ڪرڻو آهي؟ هن سڄي کان ملٽيپلائي ڪرائي وڃڻو آهي. ته هن کي ملٽيپلائي ڪرائيندا ته ايڪس ملٽيپلائي باء هتي پلس جو ايڪس آهي، هتي آهي مائنس جو 5، ته پلس انٽو مائنس مائنس ٿي ويو. ايڪس ملٽيپلائيڊ باء 5، ته هي ٿيندو توهان وٽ 5 ايڪس ٿي ويو. وري نيڪسٽ توهان وٽ هي آهي مائنس جو 2 ايڪس ۽ هي توهان وٽ پلس جو ايڪس، ته ايڪس کي هن سڄي کان ملٽيپلائي ڪندا، X multiplied by X, X square ٿيندو ۽ پلس انٽو مائنس مائنس جا 2 ايڪس اسڪوائر ٿي ويندا. وري توهان وٽ آهي هي توهان وٽ هتي ايڪس ۽ هتي توهان وٽ ايڪس اسڪوائر، ته ايڪس کي ملٽيپلائي ڪندا ايڪس اسڪوائر کان، ته هي ٿيندو توهان وٽ ايڪس ڪيوب ٿي ويندو. ته پاڻ ڇا ڪنداسين؟ هن ايڪس کي هن سڄي پولينوميل کان ملٽيپلائي ڪرائي هاڻ وري ڇا ڪنداسين؟ هي جيڪو پاڻ وٽ ڪانسٽنٽ بچيو آهي 3، ڪانسٽنٽ 3 کي هن سڄي پولينوميل کان ملٽيپلائي ڪنداسين. ته ڪيئن ڪرنداسين؟ هن 3 کي هن سڄي پولينوميل کان ملٽيپلائي ڪنداسين، 3 multiplied by 5 15 plus into minus minus, ته هي آيو پاڻ وٽ صرف 15 آيو، ته مائنس جو 15 آيو. ته هتي صرف ڪانسٽنٽ آهي، ته ڪانسٽنٽ کي پاڻ آخري ۾ لکي ڇڏيوسين. وري نيڪسٽ آهي توهان وٽ 3 ملٽيپلائيڊ باء 2 6 پلس انٽو minus minus, ته هي آهي توهان وٽ مائنس جا 6 ايڪس. وري توهان وٽ آهي 3 ملٽيپلائيڊ باء ايڪس اسڪوائر، ته پلس انٽو پلس پلس ايندا، ته پلس جا 3 ايڪس اسڪوائر. ته هاڻي هن کي سمپليفائي ڪندا، پلس ڪرائينداسين، ته هي ڪجهه ڪونه ته پلس 0 0 مائنس 15، ته هتي اچي ويندو پاڻ وٽ مائنس جو 15. ته هي به مائنس مائنس جو، هي به مائنس جو، مائنس انٽو مائنس پلس ٿيندو، ته 5 ۽ 6 گهڻا ٿيندا؟ 11 ٿيندا. 11 ايڪس پلس جيڪا پاڻ وٽ نشاني ايندي اهو ايندي مائنس جي، ڇو ته پاڻ وٽ وڏي رقم هتي مائنس جي آهي. وري پاڻ وٽ آهي پلس جو 2 ايڪس اسڪوائر ۽ پاڻ وٽ پلس سوري مائنس جو 2 ايڪس اسڪوائر ۽ پلس جو 3 ايڪس اسڪوائر، ته پاڻ ڇا ڪندا؟ پلس انٽو مائنس مائنس ٿيندو، ته 3 ايڪس اسڪوائر منجهان پاڻ هڪڙو ايڪس اسڪوائر ڪٽ ڪنداسين، ته پاڻ وٽ اچي ويندو صرف ايڪس اسڪوائر. ايڪس اسڪوائر ڇا جو بچندو؟ پلس جو بچندو، ڇو ته پاڻ وٽ وڏي رقم ڇا جي آهي؟ پلس جي آهي. وري نيڪسٽ آهي پاڻ وٽ ايڪس ڪيوب، ته هي آهي پاڻ وٽ ايڪس ڪيوب اچي ويو. ته پاڻ هن پولينوميل جو جواب ڇا آيو؟ X cube plus X square minus 11 X minus 15. I hope توهان کي ملٽيپليڪيشن آف پولينوميلز.